آ ذاکر، حالاں کن بارے کلات لیب چطوریں؟ برابریں واللہ۔ ہاں، دگہ نوکیں تازہ حال۔ خیر ہے واللہ، وشیں۔ یہ آ وارث نہ پیداکیں؟ بلے جند دیتی ہمشی پیداکیں۔ بلے کئے مرچی سک انت کنے، بلے کئے؟ او، بلے کئے؟ ہاں وارث، کدی لوگ گوزے تو بارے حال کن؟ او بلے کنی مکائیں بٹ مٹی چنے ورنگو۔ کلاگے نہیں زیریے، شپرو نشتگے ہمدا شما منا کلاگ زیرے۔ اگاں شما دیما ما سالوک نبیتا نا، گڑا من نام وارث نہ۔ او، او، کشے نکنی تو۔ شما کندگا تام مان ہے، ہے، وسترا کندگا بے فائدہ۔ شما دوینان چما کلا ما سالوک باں۔ او شمارا دوینا لوٹاں بیا شپا ناچ بکنے آڈالا۔ چی ہے شما؟ ہے، ہے، وسترا کند۔ شر شما ہمدا ایک رنگ کنگا۔ ایک رنگ کنگ تئی کارے وارث۔ چادر کے تو گٹا کتا روے چو کائے انگو۔ ترا کئے زیری بزگ، وسرا گلیں، دلا گلیں، بیا منی سیرا ناچ کنے، تی سیر بی ما کائیں۔ تئی کہ نبی وارث، تئی نبی بزگ، ترا ادا کس نہ زیری، تو سالوک نبے۔ اے من چو وارث نہ پیداگیں۔ جند انت۔ من چو ترا حیر چو پریشان پریشان ہے۔ ہاں خیر ہے۔ سجیں سنگت سیر کنگا منی۔ منا مردمانی کلاگا کوشت۔ ہر جاگہ گندا ہاں وارث تئی سیر نبی، ہاں تئی سیر نبی۔ یعنی چی من سیر نبی؟ مرچی ذاکری تنا دیتا منا۔ سجیں ملک سرا زرتا وارث سیر نبی، کلاگ زرتا۔ پیری عالم سیر بیتا۔ یہ میں گری سلمان ہو نا، قدم سلمان کو نبی، زی سلمان کو سیر بیتا ہوا۔ من چو سیر و شر ہیں، بلے تو جاگے زنا دیتا دلمانگے، تو بوئے ما ہبرا تیگا براں۔ ما ہچ جاگہ دلمانگ نہ آں، تئی سنگت نہ روپ، روپ دو چک ہا، تو برا برا من کے بلکہ من زیری۔ کجا دلمانگ چیز دل ما قسم درستے مچی زبیر نکائی ہے، من ٹیلیفون کتا شی بیا۔ شر ہے من چو وارث، تو منا باز گوشگا ہے کہ برو منی ہبرا بر، تئی آترگی من رواں۔ برو برو، آسرا مکا جلدی برو۔ شر ہے من رواں۔ قسم واللہ۔ شر۔ دگہ آوا مرا مردمان کلاگا کو وارث تر کس نظیر، کس نظیر، اچھی ما وڑے مردمی زانا نا۔ سلام علیکم۔ سلام۔ جمیل جوڑے رڈے وشے؟ الحمدللہ وشے۔ تی کماش لوگیں بارے؟ کماش او لوگیں، چی خیر ہیں؟ او خیر ہیں، منا کمو گپی استا۔ تو گپا بجا پروانے ما گوشانی وا۔ منا وتی کاری استیں۔ تو بگوشے ما گوشانی چی کاری گپی؟ نہ، ما کماش گوما کار استیں۔ چا ناکو جمیل منی مانا، منی کماش مانا یک۔ چہ گپے، ہر چہ گپے منے بگوش، ما گوشانی۔ منا چونے تی کماش گوں میں کار استا، تو کہ منا باز گوشگائے، گپ اشیں، منا چوکی استیں، گری باستا لازم منا شمے زامات بکن۔ چی؟ شما کجا و ما کجا؟ تو برو تی اوقاتا بچار، زاماتی سر گپتگے تو تی چوک، پیرین گوشتا ہما دپارا بور، تی دپی داریتے۔ تو گندے کماشے مہ بیتن، من تی وڑ زانتگا گندے تو تی چوکا زاماتی گپ کو نا، من شما دوئینانی سرا دیر کناں۔ ہما کشکا اتکے، ہما کشکا برو۔ ما روگا تے قسمے دگہ جاگی اشی ہمیں بی پی انچو برز کو کلام شیا بجن۔ ابا، پریشان پریشان ہے۔ برے حال کن، روپا چی وا؟ منا زرتے برے انا۔ ابا، او ابا، تو ہچ نہ گوشے، تو حال کن بارے چی وا روپا؟ ما چی بگوشاں وارث ترا؟ ما انی راہ نیمگا روگا اتاں، روپ چکا منا دی رایا۔ گپتے منی گورجیگا منا بے عزت کو۔ زانے منا چی گوشی؟ گوشی تو مئے ہمدرور نئے۔ تو اتکے مئے کرا سانگ لوٹ۔ تو منا انچو کتا، تو منا شرمے داتا۔ ما ہر جاگہ روگاں تئی وجہ چہ بے عزت بیگایاں۔ کاریگے تو نئے وانگ باریگاں، تو گو من نواناں کتاب زرتا شتے کل کتاں۔ مرچی شے ذلیل ہے تو ترا سانگا کس نزیری۔ روزگارے تو نہ کنے، سور لوٹاں، لوگ لوٹاں، جاگہ لوٹاں، سانگ انچو وسرا نبی منچو۔ تو واہوں پریشان ہے، منا ہوں توکا تو بزگ پریشان کتا۔ وارث، مرچیگا چہ بعد سانگ ناما نگرے اصلاً۔ ما ہر جاگہ روگاں بے عزت بیگاں تئی وجہ چہ۔ چیا کہ ترا امیدے مننے، کارے دندائی تو نے انی دور مردم امیدے گیں۔ گاڑی لوٹاں، بنگلہ لوٹاں، سور لوٹاں۔ تو وتارا بچا کلی استری گد گورا کنگ ترگ نئے منچو۔ کار لوٹی، محنت لوٹی۔ تو ما چتو بکناں، ما چتو بکناں، اے مردمانی کلاگاں منا کوشت۔ من اوشی وارث ترا کس نزیری، ترا کس نزیری تی زیر نبی۔ ابا، اے ماجد نہیں، ماجد۔ ماجد کرا تو چکرے بجن، بس ماجد کرا برو، بلکہ ماجد من بزیری۔ او ماجد چوک پدا کسانی من دشتار بیتا۔ تو برو بس منی گی ابا یا چکرے برو۔ اے بانگ گپ کاں دنیا اچ پریشان مبی۔ شریں؟ شر اگہ تئی دشتار بیتا، تئی واسطہ مجبوراں، تئی آترگی، ما انگا یکیں چکرا رواں ماجد کرا۔ اگاں آیانی پیما من اگاں بے عزت مکن راہ مداں۔ تئی واسطہ من رواں انگا یکیں چکرا۔ جمیل، تو پہ ایری من لوگا اتکگے؟ ہو ماجد، من چکا ستم کتا کہ منا ماجد زامات بکن۔ ہاں، بزاں اے گپ ایں۔ تئی چک وانگ زاں، کاروبار ایں، گاڑی ہستے، لوگ یا نہ اشکا کچک ٹانگ پروشی۔ اناں، دروگا پائدہ نے۔ نہ کہ منی چک وانگ زاں، نہ کہ دگہ شریں کاروباری آئیں۔ ہاں، گڑا چے تئی چک ءِ رنگ ءَ ما اشکاں؟ ما اگاں اے گپاں وتی چک ءِ کرا بکناں، منا ترا روپگاں گوں مان بندی۔ جمیل، انی و من ترا عزت گوں ما راہ دیاں۔ تو اگاں دگہ رندے اتکئے، ترا تیلانک دیاں در کناں۔ ہاں، تو انگہ نشتگئے؟ تو کماشیں مردمے ئے، تئی وڑیں لیزگیں مردم ما ہچ جاگہ نیتہ۔ نی و پادا برو، تو انگہ نشتگئے؟ ما تئی گوما گپاں۔ ادبر چے حال ایں؟ حال ایں، ٹینٹے برابر ایں، وش ایں۔ حال کا بنے تو ادا نشتگئے؟ ما ٹیم پاس موسمے گرگا ایں۔ ہاں، وارث حالاں بدے برے تو تر جاگے ڈاک دا نا۔ اے نا یار۔ چو؟ انچو ہر جاگہ ءَ برابر ایں، یکی گوشی چی بیار، یکی گوشی ترا گاڑی نی، یکی گوشی تو وانگ نہ زانے۔ ما ہمیشہ بنڈان سرا ایں قسمیں۔ ہاں، ہاں۔ دو سئے جاگہ ما ابا را داتا نا۔ ہاں۔ نہ زرتگے میں قسمیں، زن تورے بات ہی میں۔ تو حال کن بارے؟ منی برابر بی۔ انشاءاللہ دو سے روچ توکا شمار بٹی وارے نا گپ چلگے۔ او ہاں، دو سے روچ توکا تو مار بٹ وارے نے۔ ہاں، انشاءاللہ۔ ما ہوں ابا را داتا جاگہ منے لا، منی کو تئی سیر ورگے بی، من تو وریا لوگ گوزیں۔ انشاءاللہ۔ چے منے ہما ابا را داتا جاگیا، من چر چر ہمشی چو کم کی بیگے انشاءاللہ۔ انشاءاللہ اللہ مالکی وڑا باقی منی تئی سیر دوئے نا یکی ٹیم بیتا۔ تو برے سیرے محفل کنے نا۔ ما اچھے ارادے کتا۔ ہاں، ہاں، اور کیا کارے؟ ما استاد آسمی یا شاہجان۔ او تو ہی بینا کزن برابر۔ ہاں، اچھے ارادے کتا انشاءاللہ۔ یہ وارثے وا، بے مچ پدش فون نکنے۔ بلائیں ٹر شتا لوگا گریتگے پت کرا، منا سیر دے، سیر واسطہ گریوے، پدا شتا پت کرا گوشتگے کہ ذاکر و وارث منا کنت نہ راہ گندا، ترا ادا کس نہ زیری وارث نوکی۔ وانگ بارگا تو گو مرون دریچ کی جنا، نیک کے پت کرا روے گریوے کہ منا سیر بدے، تئی سیر نبی۔ اے وارث سیر، اللہ وارث سیر۔ شر سیر منیگ نبی نا، بلی نبی، شما چی سوچے شریں؟ تر پتر کا منا کلاگ زیرے۔ چی شما انسان شما دوئے؟ دل وش شما مردم انی؟ ممکن تو شکل آڈالاں۔ تئی کہ نبی، تو دا کشے نکنی ہے، تئی سیر نبی۔ ہمیں سر رشتہ گریتا، ابا منا سیر دے، سیر واسطہ گریوی، تئی سیر نبی وجہ۔ برے، برے، برے۔ تئی سیر نبی بیٹا۔ وارے ترا کس نزیری تو دا گال مبی۔ چی وتا؟ من کس نزیری؟ بجالش مر کلام دپ دیاں ما۔ چی چارگئے تو؟ تو چی پٹگا ہچ نہ گوشے؟ ابا پسٹل کجا ما؟ پسٹل چون کنے؟ پسٹل وتارا کشاں۔ چیا وتارا کشے تو؟ باز وتارا کشاں، یہ زندگی ہے۔ سجے گونڈواں وارث سیر نبی، وارث سیر نبی۔ قسمی ڈنہ ما سر درارت نہ کن ابا، یہ زندگی ہے۔ ما گوشتا تو منی پیری ہسائے بے۔ تو مالوکانی کلاگا زیو ترا کشے؟ خودکشی حرام ہے۔ ابا، تو لوگا نشتگے، تو ہچ صحیح نہ ئے۔ ما ڈنا سر درارت نہ کناں۔ اے نی زندگی ہے۔ من چو، خودکشی مسئلہ حل نہ ہے۔ تو کملو بنے سرد بی، کملو بسوچ۔ مخلوق ہبرا گوش مدار۔ مخلوق و لوٹی انچیں کار بہ بی۔ ترا چون تو مارا بزگ کنے؟ چشیں غلطیں کار مکا قربانا، شیطان عقلا مکا۔ تو منی پیری ہسائے۔ کملو سوچ فکر کن، اگاں ترا تعلیم نے، پہ و شریں کارے بکن و ترا شریں انسانے جوڑین۔ جنک و مچ انت، تو جنک واسطہ پریشان ئے؟ تو کار بکن، زر جمع کن، ترا ہر کس زیری۔ مرچیگیں دور امیدے گے منچو، تو چیا گپ نہ زیرے؟ من نزاناں من چی بکناں ابا، منی سمجھ ہچ کار نہ کنگیں۔ تو ہچ مکن، منا سنگتے آ طارق مندش، منی بلائیں دوستی جگری سنگتے منی۔ ما آئیا گوشاں، تئی واسطہ ویزا کشی، تو برو دبیا، تو کار بکن، زر جمع کن۔ ماجد، ماجد شتریں ترا زیرا، تو بنند بچار۔ من ترا گوشاں مرچیگیں دور امیدے گیں، تو کمو صبر کن۔ مزا مکن، گڑا باندا مرا پاسپورٹ کشاں۔ دبئی۔ ظفر حال کا، مچی تو سک گل ئے۔ ما او گلا، منی سیر بیگیں۔ تئی سیر بیگیں، ہاں؟ ہاں۔ تو بر کئی زامات ئے؟ ماجد نہیں شما ہمسائے؟ اے ماجد؟ ہاں۔ ہمشی زاماتاں۔ پکا ترا زورتے؟ ہاں، منا زورتے، الحمدللہ۔ گڑا شما منا نہ زو شکلاں بجاں۔ دوائی مدے، من ناکو ایں، بلے ترا کئے زیری؟ ترا ہچ نی، نہ شریں تعلیمے یا، نہ شریں کاربارے یا، نہ چیزے یا، ہچ نی۔ الحمدللہ ما برابر ایں، مئے وانگ، مئے چیز، کاربار درو برابر ایں۔ اب چوکیا وانگا ایں، سئے بس ہستیں، دو چاکر جانا چلگیں، یکے ڈنڈائی یا۔ الحمدللہ مئے زندگی سیٹ ایں۔ او واقعی، بے امیداں کس نزیر، تو برابر ئے، وجہ تئی برابر ایں، تئی بینا گزیں، دو سے کوچاں ترا ہستیں۔ الحمدللہ، او۔ ما یورچی ابا راہ دا، ابا بے عزت کتا، تئی چکا تعلیم نی، کاربار نی، تو مرچاں تئی تعلیمی ہوں لیٹ کے، تئی پیسرا گوشتے کاربار چیزی بھی، انشی تعلیم، پیسرا تعلیم رندا کاربار۔ مارا اگر کہ تعلیم نی، من نوات بانتی مرچی میں حال ہی نہ بیتگا۔ وارث جان پریشان مبی، من سیر بیتا تئی ہوں بیتیں، بلے اشپی بیا بٹ ورگا۔ ظفر یار، من ڈنا دراتک نکاں، منا پہل کن، بلکیں اوں نیاتکاں بٹ ورگا۔ منا بچکن کلاگاں کشت، وارث تر کس نزیر، وارث تر کس نزیری۔ ما چو لوگا در کاں، بچا من پشتا گونا قسمیں۔ وارث جان پریشان مبی، اللہ خیر کن، منی بیتے تئی ہوں بیتے۔ نزاناں واللہ، منا اڑے بچکن کلاگاں کشت، ما دگہ چیزا پریشان نہ، ہمشن کلاگا حیران کاں۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش وشحال بات ئے۔ ما امید کنیں شمارا مئے اے ایپیسوڈ دوست بی و انچو مارا بچارے، مئے چینل سبسکرائب، لائک، شیئر بکنے، وتی شریں شریں کمنٹاں و مارا بدیے۔ و شما دی کہ انی چی بی فلم توکا، پیسرا ما اشکتا کہ بے روزگاراں کس نزیری و مرچی ہنچیں دورے پیداکیں کہ آئی تعلیم مبی، آ ہچ کت نہ کن۔ بے تعلیم ءَ کس سیرا سانگ ہوں دات نہ کن۔ و مئے ریکویسٹ ہمشیں گوں شمارا، بوانے، تعلیم حاصل بکنے۔ اگاں شمارا تعلیم نبی، و ہچ نبی، شمئے دیمروئی کت نہ کنے، و شمئے ہچ کار شر نہ بے تعلیم ءَ۔ تعلیم اشد ضرورت ایں۔ بے تعلیم گڑا ہمشی منی حال بی۔ شما دی منا کستا نزو، ہم بے تعلیم وجہ۔ و کار ہیر بی کاری تو شتے انگو دگہ چلوپگے گیری جیا، دگہ جاگے کار کو، بلے تعلیم لازم ایں۔ گلیں چاروکاں، جب تک تعلیم حاصل نہ کنے، وتی پادانی سرا نہ اوشتے، سیرے و سانگ بارے ہچ فکر ہوں مجنے۔ تعلیم بی، زانتکار بنے، مالدار بے، پیسہ بی، شمارا ہر کس زیری، ہر کس شمارا عزت دا، شمارا دیما روے، ہرچ کجا بے، عزت توکا بے۔ تعلیم اشد لازم ضرورتیں، بوانے، وتی چکاں ہم بوانینے۔ تعلیم انسان ءِ سیمی چم ایں۔ او ما کل بلوچ ءِ منتوار ایں کہ مارا چارگا آں و مارا دلبڈی دئیگا آں، مارا سپورٹ کنگا آں۔ او یک کسانیں سنگتے مارا چارگیں و مدام مارا واٹس اپ کا میسج کا، عبدالرحمن چا ایران چابہار ءَ مارا چارگیں۔